سوالی؟ ہاں سیٹھ۔ حالاں بدے، بسکوٹ وادی بہا نہ بتگاں؟ وادی یکے بہا بو، مردا بو، پدا واپس آرتی۔ چیا؟ زہر نہیں۔ زہر؟ ہاں۔ من یلہ شک، ماما شک پک شکرش پک کن۔ یہ تو گپے جا۔ انا، من گو ہو شکرش مان کنے، چونی پچ کنے۔ ارے مان کنے؟ ہاں۔ مارا گراکی کہ چون بھی شکرے مان کنے۔ یہ پچ کنی پر من پے کنا نزانی۔ ترا اوشاں، سر من روگا آیا نا؟ ہاں۔ من روگا آیا کہ تو گراکی یار۔ ہاں۔ آرڈر والا گندے مردم نیا، آرڈر زورا۔ ہاں، ہاں۔ ہرچ آرڈر تر دیا، آرڈر اش بزور ہو۔ ہاں، ہاں۔ ہو، آرڈر بزور، صحیح مانا آپ چائش وارے نہ دینے ہو۔ بس اچھی تو گوشم ہم وڑ کنی۔ ہرچی تر گوشا نا، ہرچ آرڈر دیا، آرڈر اش بزور ہو۔ بس شر۔ نسورے، نسورے، نسورے۔ اچارے۔ او، اشی دکرا سجہیں زر برتگاں۔ بلے شری منی جندے نہ کشت۔ بلے آئی نہ کشت، من کہ سیر بہ ہی من کشی۔ ما زانی۔ سوالی؟ ہاں سیٹھ۔ باریں حالاں بدے، آرڈر والا چکر رگا آت تو شیر میر آرڈر دا۔ آؤ آت۔ دستان شو برزا کن، دستان برزا کو، شی ٹکر صفا کو شو۔ ٹکر زاری برتا؟ کو۔ ای گڑا چونے دزے بتا بزاں، آرڈر والا ہی نہ بتا۔ بلے تو منا وگو آرڈر والے کے عزت بدے، ما عزت کو، ما ہچ نگو، دستا برزا کو، ما چو برزا داشت نہ دستانا۔ او تو منا برباد کو کہ دکان شوم من تر نوشتا ایوڑا، ای آرڈر والا دزی کہتے ہیں، دستا برزا کو، موشتا آرڈر کے، کہہ کے آرڈر آدم بزوری، شیری گدم بلے بگو بیاری۔ تو پاکی ناسرپدی، اے وڑے وڑے دزے اتکگ، من ترا بلاہیں وتاسے داتگ، تو وتاس کش دے۔ سیٹھ، ادا ما چالاکی کو، وتاس ما چیر دا، اگا چیر ما داتی ایشو بگوں۔ در دکان، در، در دکان۔ سلام علیک۔ نواز اللہ، ما اتکیں تے گاڑی یار بدے گو، مرچی ما روگا مردے جنے مڑتگاں۔ اے کریم سرا مڑتگ شن فیصلہ میں روگا۔ تئی مدام مرد جنینانی مسئلہ است، تو زنے وت بازار میں تو باند نہ پوشی 4 بجے گاڑی لاٹری بگون تر ہم چون دینے تو پر فیصلہ آیا۔ تئی جندا بھی جنا میں گاڑی مردم پروشاں۔ غلطی سر متی گاڑی نہ دے، یاد بدار گاڑی باند بیگا 4 بجے لاٹری بگائیں۔ لاٹری ہے گی؟ صحیح نہ؟ یہ گاڑی ہے، انچی کو مدد سیدانہ سائیکل سنگت کیمرہ دبر پیچھے۔ سیدانہ سائیکل ہاں۔ او۔ ڈیلکس، 0 میٹر، چرچ سپور، بغیر تیل، بغیر آل، شرے نا؟ او۔ گاڑی بھی سپور، گاڑی ماشاءاللہ چرچ چرچ، صرف 1000 روپیہ۔ یاد بدار میں، ٹکٹ قیمت است 1000 روپیہ، شرے؟ خدا یاد بدار میں فون نمبر چے وڑا ہے، 03131045093، یک بکنگ والا نمبر ہے، وہ دیکھے ایک نمبر ہے، 03315404574، اور دیکھے ایک نمبر بھی ہے بکنگ والا، 03019443112۔ یاد بدارے، میں سیم بکنگ نمبر ہے۔ کجا سنگتے کہ کہتے میں نمبر ان کو مالے وال بکنگ، انشاءاللہ مائی ٹکٹ باندا اوکے کن دی۔ اور باندا بھی، مطلب، روز 12 کے بعد بکنگ بند دیتے اور پوشی 4 بجے لاٹری دیتے۔ یاد بدارے، جاگہ سنگت پیچار غلام نے پمپ، غلام نے پمپ۔ شورما لاٹری دیتے ہو۔ اچھا۔ اور سنگتن بھی ہوتی نے آلے وال ہاں، بس شر، شر، مانگو فیصلہ آیا۔ اچھا۔ بلے کہ چوک تو گپ جنگا، میں دو ٹکٹ بھی جان دا، میں بڑا ہم روچے مرد جان میرے تک۔ اچھا، ہرچ جانو مرد فیصلہ ٹکٹ بھی دیں گے، چکر گاڑی نہ، فیصلہ زر رہے نہیں، ہم لوگ کا گفٹ ہے، ہاں۔ عید گفٹ سر ہے نا۔ گفٹ بھی برابر ہے۔ سر۔ سلامت۔ ہاں، ٹکٹ من واسطے دو بلے گو۔ نمبر من آتا واٹس ایپ میں۔ واٹس ایپ، سر۔